بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين ليڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. ست سنگ آهن ڪيئي تاريا. ست سنگ آهن ڪيئي تاريا. اجا ميل ۽ ڪنڪا وارا. اجا ميل ۽ ڪنڪا وارا. ٻيا به لکت هزار بابا ست سنگ ۾. ٻيا به لکت هزار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. پاپ اندر جا جيڪو لاهي. پاپ اندر جا جيڪو لاهي. هڪدم هتڙي اچي سکائي. هڪدم هتڙي اچي سکائي. هيء به اٿو دوار بابا ست سنگ ۾. هيء به اٿو دوار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. زوئي آيو سوئي ترندو. زوئي آيو سوئي ترندو. ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو. ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو. پڙي پلڪ اڌ تار بابا ست سنگ ۾. پڙي پلڪ اڌ تار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. اوم نام جي ٻيڙي آهي. اوم نام جي ٻيڙي آهي. سڀ ڪنهن کي ٿي پار پهچائي. سڀ ڪنهن کي ٿي پار پهچائي. ڪيوٽ بڻيو ڪرتار بابا ست سنگ ۾. ڪيوٽ بڻيو ڪرتار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. اهليا تاريو ڪٻڙي سنواريو. اهليا تاريو ڪٻڙي سنواريو. راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو. راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو. ليڻا رام ڪندو جئڪار بابا ست سنگ ۾. سائين لالا رام ڪندو جئڪار بابا ست سنگ ۾. ستسنگ ۾ بابا ان رنگ ۾، واھ ستسنگ ۾ بابا ان رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. بول ستگر ديو ڀڳوان ڪي جئ. سائين لالا راج صاحب ڪي جئ. پوڄ ماتا صاحب ڪي جئ. جهڙيء طرح تون پراڻي عادت ڇڏي نه ٿو سگهين، تيئن ئي هر هڪ جا سنسڪار ان سان ساڻ آهن ۽ سنسڪارن موجب ان جو سڀاء آهي. جيڪڏهن هو تنهنجي خيالن موجب نه ٿو هلي ته پريشان نه ٿي. اڳ ۾ تون نمرتا رک، پوء ڌيري ڌيري ان جي خيالن کي اوچو بڻاء. پراڻي عادت پاڻ ڇڏي نه ٿا سگهون. ڪائي به عادت اسان ۾ پيل هوندي، مثال چانهه جي ڪنهن کي هوندي آ ته چانهه جي عادت پاڻ ڇڏيون ٿا؟ جنهن کي هوندي اهي نه ڇڏي سگهندا نه. ڪنهن کي ڪهڙي هوندي ڪنهن کي ڪهڙي هوندي. ته چئي ٿو سامهون وارن جو سڀاء به سنسڪارن پرماڻي هوندو آ. سنسڪار ان جا پراڻا آهن جيڪي آهن ته اهو اسان جي خيال موجب ڪيئن هلندو. اسان چئون جيئن اسان چاهيون ائين. سامهون وارا هلن ته هو جنهن سنسڪارن ۾ پليل آهن اوهڙو انهن جو سڀاء ٺهي ويو آهي. جيئن وڏا پاڻ چوندا آهيون نئين نونهن ايندي آهي پوء چوندي آهي ني ڀئي هن گهر جي هلت ماڳهي ٻي آهي مون کي سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي. اري سمجهه ۾ ڪيئن هوندي هو پنهنجي سڀاء تي هريل آهن تون پنهنجي سنسڪارن تي پنهنجي سڀاء تي هريل آهين ته اهو ٻنهي کي جيستائين ايڊجسٽ ڪرڻو ڪرڻو ئي پوندو، جيستائين نه ٿيندو تيستائين تون مان تون مان هلندي پئي. ته چئي ٿو پهريون پاڻ نمرتا ڌار، پوء سامهون واري کي پنهنجن خيالن موجب هلائي سگهنداسين. اسان اچون ۽ چئون جيئن مان چوان ائين سامهون وارو ڪري، پوء ننڍو هجي چاهي وڏو هجي، ائين نه ٿيندو. هو جنهن ڳالهه تي هريل هوندو اها ڳالهه ڪندو. ائين ٿيندو نه؟ هڪ ڇوڪري نئين نئين پرڻجي وئي. پوء گهر اتي ايڊجسٽ نه پئي ڪري سگهي، هلي آئي پيء وٽ. چيس ٿي مان اڳتي هن گهر ۾ ڪانه وينديمانء، مون کي ڪونه ٿو اتي وڻي. پڻس گهڻئي سمجهايائينس پر هيء سمجهي ئي نه، ٻڌي ئي نه، ڪنهن جي ڳالهه ئي نه پئي ٻڌي. مون کي نه وڃڻو آ معنيٰ نه وڃڻو آ. ٺيڪ آ. هيء هتي رهي پئي ته هڪ هن جي ساهيڙي هن سان ملڻ آئي. هيٺ پڻس ويٺو. پڇيس ٿي ڪٿي آ؟ چيس مٿي ويٺي اٿئي. ۽ اها به ساهرا ڇڏي ۽ گهر اچي ويٺي. ان کي الاهي سال ٿي ويا هئا. ان ڇوٽا ڇيڙا ڪري ڇڏيا هئا. پڻس کي پيو ٿئي ڀؤ ته هيء وري الائي ڇا هن کي چڙائيندي. هڪ اڳ ۾ ئي اها آئي آ. پاڻ ته گهر ويٺي آ ڇوٽا ڇيڙا ڪري. ائين ٿيندو آ نه هر ڪنهن کي ته. هن پڇيس، حال چال ڪيئن، ٺيڪ آ؟ چيس، ها. چيس، ڪڏهن آئين آن؟ هوء ساهيڙي ٿي پڇيس، جيڪا آئي هئس، ڪڏهن آئين آن؟ چيس، هاڻي مان هميشه لاء اچي وئي آهيان، هاڻي مان نه ويندم، مون کان اهو نه پڇ ڪڏهن آئين آن، مون کي ان گهر جو نالو ئي نه کپي. چيس، ڇو؟ چيس، نه چيومانء نه، مون کي نه چئو، مان نه ويندم. چيس، ٺيڪ آ نه وڃ. ٻيو ٻڌاء ڪيڏي هلندينء گهمڻ؟ ائين ڳالهيون ڳالهيون ڪري هڪ گفٽ وٺي آئي هيس. چيس، مان تنهنجي لاء ڏس گفٽ وٺي آئي آهيان. ڏس. کوليائين ته سينڊل هيس، ايڏيء هيل سان. چيس، ڏاڍو سٺو آ سينڊل ته. چيس، پاء. پاتائين ته نئون سينڊل ٿورو لڳندو آ نه ائين سوڙهو. پاتائين چيس نه مست آ ڏاڍو. چيس پر ٿورو کائي ٿو. چيس اهو نئون اٿئي نه تڏهن ٿو کاوئي ٿورو کلندئي پوء ٿي ويندئي. چيس ها اها به ڳالهه سچي آ. چيس ٿورو هلي ڏس. هلي ته ٿورو ٿاٻو کاڌائين. هيل هئس ايڏي وڏي. چيس اي ڪري ٿي. چيس نه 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 مان سنڀالي ورتو پاڻ کي. ته هوء ساهيڙي ٿي چئيس ته جيئن هي سينڊل ڏٺئي نه نئون توکي کائي ٿو، چئين ٿي کلندو پوء ٿي ويندو ۽ هلين پئي ته ڪرين پئي ته چئين ٿي مان سنڀالي ورتو ته ساهرا به ائين هوندا اٿئي. نوان هوندا آهن نه ته کائيندا آهن پهريون. جيئن جيئن تون جهوني ٿيندينء ني، جيئن اتي رهندينء، سيٽ ٿيندي ويندينء ني ته توکي سڀ آسان لڳندئي. جيئن هلين پئي ته هيڏي هيل وئي ته ڪرين پئي، ٿاٻو کاڌئي، ڪيئن پاڻ کي سنڀالي ورتئي ته هتي به توکي ائين پاڻ کي سنڀالڻو اٿئي. ڪير ڪجهه چئي ته ڀئي ٻڌي وٺڻو. پاڻ کي سنڀاليندينء ني ته گهر جهڙو گهر ڪونه اٿئي. هتي تنهنجو گهر ڪونه اٿئي. مان جيڪا غلطي ڪئي آ ني اها تون نه ڪجان. مان انهي ڪري توکي سمجهائڻ آئي آهيان. مون کي پهريون ڏاڍو ماء پيء سمجهائين پيا پر مان تو وانگر نه پئي سمجهان. مون کي نه نه چئو نه چئو مون کي ان گهر جو نالو ئي نه کپي. مان به پهريون ائين پئي چوان. پر هاڻي مان ڏاڍو پڇتائيندي آهيان ته پيڪن ۾ ڌيء نه رهي سگهندي آ. ساهرن جو هٿ ڇڙو هجي ني ته به انهن جو سٺو. ته هوء ڇوڪري سمجهي ٿي وڃي، چئي ٿي برابر آهي ته سچي ڳالهه. مان ته اڃا ٿورو ئي ٽائيم رهي آهيان، جيستائين انهن سان ڀئي ميچ ٿيان تيستائين ته رهان ني. مان پنهنجون پنهنجو سڀاء ڦيريان، هو پنهنجو سڀاء ڦيرين، تيستائين ٽائيم ته لڳندو نه. پوء پيء کي چئي ٿي. چيس ٿي هاڻي مان ويندس پنهنجي گهر. پوء هن ساهيڙيء کي پڻس چيس ٿو، چيس ٿو تون ڏاڍي ڀئي سٺي سمجهاڻي هن کي ڏني اٿئي. چيس مان ڇا ڪيان، مان پاڻ پڇتايان ٿي پيڪن ۾ رهي ڪري، مان نٿي رهي سگهان. مان پنهنجو گهر ئي نٿي سمجهان. ڀلي منهنجي ماء پيء جو گهر آ، 20 سال مون کي پاليو اٿن، وڏو ڪيو اٿن، رهايو اٿن هتي، سڀ اڇائون منهنجون هتي پوريون ٿيون آهن، پر هاڻي مان اهو پنهنجو گهر نٿي سمجهان. ته هي به ائين آ، پنهنجا پراڻا سنسڪار، پراڻا سڀاء ائين نه ڦرندا. ٽائيم کپندو آ سڀني کي. اسان چئون جيئن اسان چاهيون ائين سامهون وارو ڪري بس. جيئن مان چوانس اٿ ته اٿ ويهه ته ويهه. ائين نه ٿيندو آ. پهريون ائين ته من کي سمجهايون ته جيئن اهي چون ٿا ائين تون ڪرين ٿو. اهو ته ڏسون نه ته سامهون وارا جيڪو چاهين ٿا اهو اسان ڪيون ٿا. جيڪي انهن کي اسان مان اپيڪشائون آهن اهي اسان انهن جون پوريون ڪيون ٿا. هنن کي به ته هونديون نه. پٽ پرڻائين ٿا ته ماء پيء کي به الاهي اپيڪشائون هونديون نه ته نونهن ايندي ته هيئن ڪندي هيئن ڪندي مون کي ڦلڪو پچائي ڏيندي. هينئر ته اهي ڪير ڪري ئي ڪانه ٿو. هينئر اهڙي اپيڪشا ڪوئي نه ٿو رکي ته نونهن ايندي مون کي ڦلڪو پچائي ڏيندي. ڇو جو اپيڪشا رکڻ معنيٰ دک پائڻ آ. اها رکجيج نه ته اسان کي سک ملندا. باقي اسان چاهينداسين ئي اڳ ۾ ئي ته منهنجي نونهن ايندي ته مان ائين راڄ ڪندم، ٽنگ تي ٽنگ چاڙهي ويهي رهندم، پئي گهمندم، اهو نه ٿيندو. اهڙيون اڇائون رکنداسين ني ته پوء دکي ج ٿينداسين. اڳي هو ٻڌايومان نه هڪڙو ڀائي هڪڙو ٻڪي وٺي آيو ۽ هڪ مٽ وٺي آيو. مٽ ته سستو هو ۽ ٻوڪي مهنگو هو. ٻئي اچي گهر ۾ رکيائين. ٻه ڏينهن ٿيا ته مٽ ڀڄي پيس. تن کي ڏاڍو ڏک پيو ٿئي ته ٻه ڏينهن ٿيا آهن مان مٽ ورتو آهي ته ڀڄي پيو نئون ۽ ٻوڪي ته ٻئي ڏينهن مرجهائجي ويندو آهي معنيٰ اهو ته ڦٽو ڪري ڇڏيائين ٻئي ڏينهن. ته هڪڙو ڄڻو چئيس ٿو ته تون اهي گل هيڏا مهنگا وٺي آئين، پنجين سئين تون گلدستو وٺي آئين، اهو ٻئي ڏينهن صفا سڪي ويو ته اهو تو ڦٽو ڪيو ته انهي جو توکي دک نه ٿو ٿئي، باقي مٽ تو ورتو به سستو ته انهي جو توکي دک ٿو ٿئي. چيس ٿو يار ڇا ڪيان، مون کي گلن جي ته خبر هئي ڀائي گلدستو ۽ بوڪي مان ورتو آ معنيٰ ٻئي ڏينهن مرجهائجي ويندو ڦٽو ج ڪرڻو آ. اها مون کي پهرين کان ئي خبر هئي، ان مان مان اپيڪشا رکي ج ڪونه هئي ۽ پر مٽ مان مان ڏاڍي اپيڪشا رکي ته سڄو سال هلندو، سڄو اونهارو مان ان مان پاڻي پيئندس مٽ مان. اهو جو ٻن ڏينهن ۾ ڀڄي پئي ته دک ته ٿيندو نه. ته هي به ڳالهيون ائين آهن، اسان ڪنهن مان اپيڪشا رکنداسين معنيٰ دک پائينداسين. اها ڳالهه نه جو ٿيندي. نه ٿيندي ته دک پائينداسين نه. ۽ رکنداسين ئي نه اپيڪشا، ڪائي اڇا جي نه هوندي ته بس پوء جيترو هليو. هي دنيا ائين آ، ڪنهن مان اپيکشا نه رکڻي، ننڍو هجي چاهي وڏو هجي. ستگرو توکي آگيا ڪن ته هاڻي جو هاڻي وڃي فلاڻو ڪم ڪر يا فلاڻي هنڌ هليو وڃ، ڀلي کڻي اهو پوڄا جو ٽائيم هجي، مگر تون اهو انهيء وقت ڇڏي ان ڪم ۾ لڳي وڃ، ڇو ته ستگر جو حڪم مڃڻ ئي سڀني پوڄائن کان اتم پوڄا آهي. تنهنڪري وڏي ڪم لاء جيڪڏهن ننڍو ڪم ڇڏڻو پيو ته فائدي جي ڳالهه آهي. ڀلي ڪهڙو به اسان جو پاٺ جو ٽائيم هجي، پوڄا جو ٽائيم هجي، پر ستگرو جي حڪم ڪن ته تيڏي مهل اهو ڪم ڇڏي ۽ اسان کي گروء جو ڪم ڪرڻو آهي. سڀني کان اتم اهو ڪم آهي. چي ٿو وڏي ڪم جي ڪري ننڍو ڪم ڇڏڻو پوئي نه ته افسوس نه ڪر. معنيٰ پاٺ پوڄائون به گروء جي اڳيان ننڍا آهن. گروء کي ايڏو اوچو درجو ڏنو اٿن. گروء جو وچن چوندا آهن دردردائي وچن آ. هو چون ۽ اسان کي مڃڻ کپي. اهڙا معنيٰ هجون ششيه. نه ته پوء اسان نالي جا آهيون خالي. ستگر درٻار جي شيوا ڪر، مگر ڦل جي اڇا نه رک. فقط آتما جي ڪلياڻ لاء شيوا ڪر. آتما جي ڪلياڻ لاء شيوا ڪر. ڦل جي اڇا نه رکون ته مان هي ڪندس ته هي مون کي ملندو. هيء شيوا ڪندس ته مون کي هي ملندو. اهو نه رکون. پنهنجي آتما جي ڪلياڻ لاء اسان کي شيوا ڪرڻي آهي، نشڪام شيوا، ته پوء اها جلدي لکجندي اسان جي اتي شيوا، اها قبول پوندي. شيوا به شل ڪنهن جي قبول پئي. سڀني جي نه قبول پوندي اٿو ۽ نه ڪو سڀني کي ڪرڻ جي اها هوندي آ تمنا جيڪا ٿيندي آ، امنگ ٿيندو آ جيڪو شيوا ڪرڻ جو، اهو به سڀني ۾ نه هوندو اٿو. پر جيڪي ڪن ٿا انهن جي به شل هن جي درٻار ۾ قبول پئي. ڪيئون به ۽ ڏرئون به، ڏي به ڏر به. تورڻ وارا تکا اٿئي. ماتا جن چوندا، ڏي به ڏر به، اڳيان تورڻ وارا تکا اٿئي. اسان ڪيون به ۽ ڏڪون به. ائين نه چئون ته اسان شيوا ڪيون ٿا ته بس اسان جي اتي لکجي وئي، منهنجي پاس پئجي وئي. نه، اها ته الائي ڪنهن جي ٿي پاس پئي. آئين ڇا تي الائي راضي آ ۽ الائي ڪنهن سان راضي آ، اها خبر پئي ٿي ڇا؟ تنهنجي اٽپٽي آهي باجي، ان جي اٽپٽي باجي آ. سنتن جا ابتا ٽوپا هوندا آهن، دادي جن چوندا آهن نه، سنتن جا ابتا ٽوپا هوندا آهن. سمجهي نه سگهنداسين. سنتن جي چال نرالي، وڃين ڪٽورو ته ڳولين ٿالهي. ته انهن کي اسان سمجهي سگهنداسين ڇا؟ ته جيڪو هو چون اسان اهو ڪيون بس. اسان ڏاڍو ائين ڊيپ ۾ به نه وڃون ته مون کي هي ڪم ڇو ڏنن، هن کي هي ڪم ڇو ڏنن. مون کي ايڏو ڏکيو ڏنو اٿن، هن کي ڏس سولو ڏنو اٿن. هيء ته جهٽ ڪري ايندي نه. پر هو ڏکي سولي کي نه ڏسندا آهن، نه ڪو ٿوري گهڻي کي ڏسندا آهن، هو ڏسندا آهن ڀاو کي، شرڌا جيڪا هجي اسان جي، هو ان کي ئي ڏسندا آهن، انهن جي پاس پوندي، شرڌا وارن جي. گرو ته سڀ ڪجهه ڪندو آ، پر پيار وارن لاء، شرڌا وارن لاء، صدق وارن لاء، اهو صدق هجڻ کپي اسان کي پڪو. ته هو اسان جي لاء سڀ ڪري ٿو. ڇا نه ڪيو اٿئين اسان جي لاء، اهو ته ڏسون ته ڇا نه ڪيو اٿئين. اسان هن جي لاء ڇا ڪيو آهي؟ اسان ته ڪجهه ڪونه ڪيو آهي. پر هن ايڏو خزانو ڏئي ڇڏيو اٿئين ته پيو خرچ ۽ کاء، ڏيندوئي شاهه. ۽ هو ڏئي پيو ٿو. پر اسان جيڪو آهي نه سنڀالي انهي مان خرچ ڪيون. جيڪا به ڏات جنهن کي ڏني اٿئين، جيڪا شڪتي جنهن کي ڏني اٿئين، جيڪا ڪرپا جنهن جي مٿان ڪئي اٿئين، انهي جو خرچ سنڀالي ڪرڻو آهي. راڪشسن کي به وردان ته ڏاڍا مليا هئا نه. پر اهي سٺي ڪم ۾ نه پيا هلائين. جيڪي به انهن کي مليل هئا وردان، راڪشسن تي گهٽ ڪرپائون ڪونه هيون ٿيل، ڇو جو تپ ڏاڍا انهن به ڪيا هئا، پر اهي سٺي ڪم ۾ نه پيا واپرين، سڀني کي جيڪو سو پريشان پيا ڪن، تڏهن انهن جو انت اچي ويو. جنهن جنهن به ڪيو. هٺ ۽ اهنڪار ته ڪنهن جو رهيو ڪونهي. اهي جيڪي ڳالهيون اچن ٿيون نه رامائڻ ۾ مهاڀارت ۾ ڀئي راوڻ جون ڪنس جون اهي اسان کي سيکارڻ لاء ٿا سڀ ڏيکارين ته توهان سکو. هڪڙو راجا هو، ان کي ٻه پٽ هئا. وڏو پٽ جيڪو هوس نه اهو اهنڪاري هو ۽ ننڍو جيڪو هو اهو ڏاڍو ڌرماتما خيالن جو، سٺن خيالن جو. راجا جڏهن مري ويو ته وڏي پٽ کي گادي ڏيندا آهن نه، وڏي پٽ کي گاديء تي ويهارين. هاڻي هي سمجهي پيو مان بس راجا آهيان، مان جيئن چوان ائين ٿئي، جيڪو مان چاهيان اهو ماڻهو ڪن. هي پرجا کي ڏاڍو پريشان پيو ڪري، پرجا هن مان ڏاڍي اچي ڪڪ ٿي. ۽ ننڍو ڀاء جيڪو هوس نه، اهو چوريء چوريء پرجا جي مدد ڪندو هو. هن جو ڏاڍو نالو ٿي ويو ننڍي ڀاء جو. هن جو ٻڌو ته منهنجو ننڍو ڀاء ڀئي چوريء پرجا کي مدد ٿو ڪري. سڏ ڪيائينس هڪڙي ڏينهن. چيس، راجا مان آهيان ڪي نه تون آن؟ چيس، تون آن. چيس، پوء منهنجي آگيا کان سواء تون ماڻهن کي ڇو ٿو مدد ڪرين؟ تو چيس ٿو، ڀائي مان ته ڪنهن جي ڪنهن کي دکي ڏسي نه ٿو سگهان، مان ته اهو ڪندوم. ته چيس ته پوء مون کان الڳ ٿي وڃ. چيس، ڀلي، الڳ ڪري ڇڏ، پوء ته مون کي جيئن وڻندو ائين مان ڪندس. هن کي ٿوري زمين ٽڪري ڏئي ۽ هن کي الڳ ڪري ڇڏيائين. باقي سڀ کنيائين پاڻ. هي جو الڳ ٿيو ته هن پنهنجي حد ۾ هڪ انبن جو وڻ پوکيو. انبن جو وڻ پوکي انهي جي روز پاڻ سنڀال ڪندو، پاڻي ڏيندو، اس کان بچائي، ٿڌ کان بچائي، جيئن ٿيندو آ وڻ جي ڀئي سنڀال ائين ڪيائين. هن ۾ انب ٿيا اهڙا مست، ٻيا به ننڍا ننڍا ٻين ڦلن جا به وڻ پوکي ڇڏيائين. سيزن سان انب ته سيزن سان خالي ٿين ني، ته انب نه هجن ته ٻيا ڦل به هجن. آيا ويا ماڻهو پيا کائيندا ويندا هئا انهن وڻن مان ڦل پٽي، ايڏا ڦل ٿيندا هئا. هن جو ته اڳو پوء نالو وڌي ويو. هاڻي هو راجا جيڪو هو اهنڪاري اهو پيو ويچار ڪري ته خالي بس وڻ ٻه ٽي پوکيا اٿئي ته انهي ۾ ايڏو هن جو نالو ٿي ويو آهي. اهو ته مان به ٿو ڪري سگهان. ڇو نه مان به وڻ پوکيان. هن به ٻه ٽي وڻ پوکيا. مزور رکي ڇڏيائين سنڀال لاء، پاڻي ڏجو، هيئن ڪجو، هونئن ڪجو. وڻ ته وڏا ٿي ويا. پر ڦل ڪنهن به وڻ ۾ لڳي ئي نه. ڪنهن ۾ به نه. ته مالهيء کان پڇي ٿو جيڪو سنڀال ڪندو هو، ڀئي ڦل ڇو نه ٿا لڳن هن وڻن ۾؟ چيس، الائي اسان کي ته اها خبر ڪانهي، اسان ته جيئن معاوضت ڪندا آهيون، ائين ڪئي آ سٺي نموني. ته ان شهر ۾ هڪ سنت ٿو اچي. ته سنت کان ٿو هي پڇي ته منهنجي ڀاء به وڻ پوکيا آهن، انهي ۾ هيڏا ڦل ٿين ته آيا ويا کائيندا ٿا وڃن. مان به اهي ئي ساڳا ئي وڻ پوکيا آهن. مان سنڀال به ڏاڍي ڪئي آهي، مان مزور به ڏاڍا رکيا آهن، ته به ان ۾ ڦل ڇو نه ٿا لڳن؟ ته سنت چيس، انهن ۾ ڦل نه لڳندئي. چيس، ڇو؟ ڇو نه لڳندا؟ چيس انهن وڻن ۾ آ نه اهنڪار جو ڀوت ويٺو آ ته ان ۾ ڦل نه ايندا. جيستائين اهو ڀوت نه هٽندو نه اهنڪار جو تيستائين ان ۾ ڦل نه لڳندئي. هو سمجهي ويو. چي ٿو برابر مان ته ڪيو انهي لاء وڻ پوکيا ئي انهي لاء ته منهنجي ڀاء جو نالو گهٽجي وڃي ۽ منهنجو نالو ٿئي، مان وڌيڪ وڻ ٿو پوکايان، هن ۾ الاهي ڦل ٿيندا ته منهنجو نالو ٿيندو، مان راجا آهيان. پوء سنت کي پيري ٿو پئي، چيس ٿو برابر آ. مون کي اهو اهنڪار هو ۽ مان پنهنجي ڀاء کي ڪيرائڻ جي ڪري هي ڪم ڪيو. چيس پوء ڪيئن لڳندئي ڦل؟ تون ٻين جي خوشيء ۾ خوش نه ٿو رهين ته تنهنجا ڪم ڪيئن ٿيندا؟ اهنڪار ايڏو خراب آ. پوء ته هو به سمجهي ٿو وڃي. اهو سنتن کان سواء ڪوئي نه ٿو سمجهائي سگهي. سنت ئي سمجهائي سگهندا. اسان به ائين ئي آهيون. هي درشٽانت سڀ اسان جي ڪري اٿو ته اهي ٻڌي ٻڌي اسان سکون. اهڙي آش ڪڏهن به نه رکجانء ته مان مالڪ جي آگيا نه مڃان، پر منهنجي آگيا سڀ مڃين. جاچ ڪرڻ سان خبر پوندئي ته تنهنجي آگيا جو النگهن تڏهن ئي ڪيو ويندو هوندو جڏهن تون به پوريء ريت ستگر جي آگيا نه مڃيندو هوندين. ته اڄ اسان جي آگيا ڪوئي نه مڃيندو، اسان گرن جي آگيا نه مڃي هونديسين. تون ائين نه اڇا رکجان ته سڀ منهنجو مڃين. مالڪ جي آگيا جو النگهن ڪڏهن به نه ڪرڻ کپي. اسان ان جي آگيا جو النگهن ڪنداسين ئي ته اسان جي آگيا جو النگهن ٿيندو ئي. پوء اسان جي ڇو مڃيندا ماڻهو؟ اسان ئي وڏن جي نه ٿا مڃون، سنتن جي، ستگرن جي يا گهر ۾ جيڪي وڏا آهن، انهن جي اسان ئي نه مڃينداسين ته اسان جي وري ڪير مڃيندو؟ چئي ٿو تون ياد رک پنهنجي من کي، ڀئي من ۾ سوچ ته تو نه مڃي هوندي ني ته اڄ تنهنجي ڪوئي نه مڃيندئي. نه ته ننڍا مڃين. اسان جهڙو هليا هونداسين نه اهڙو ئي هلندا. ته جيترو ٿئي نه پنهنجو پاڻ کي ئي ٺاهڻو آ، پاڻ کي سڌارڻو آ بس. پنهنجي رهڻي ڪهڻي اهڙي بڻاء جيئن ماڻهو تنهنجي مالڪ جي مهما ڳائين. لاپرواهي ڪڏهن به نه ڪر. ائين نه چئو ته منهنجي اندر ته سچائي آهي، پوء ماڻهو نه سمجهندا ته مان ڇا ڪندس. تون سچائيء جو وهنوار اهڙيء طرح ڪر جيئن ماڻهو سمجهي سگهن ۽ گڻ کڻن. سچي ڳالهه آهي نه، ائين هل جيئن ماڻهو سمجهي سگهن. ائين نه چئون ته مان ته پورو ٿي هلان، سامهون واري نٿي سمجهي ته مان ڇا ڪيان. ۽ اهو پاڻ چوندا آهيون. رهڻي ڪهڻي چئي ٿو اهڙي هل جو مالڪ جا گڻ ڳائين ماڻهو توکي ڏسي ڪري. ته ستسنگ مان ڇا ته سکي آ. ڪيڏو هن ۾ چينج اچي ويو آ. اڳ ۾ ڪيئن هئي ۽ هينئر ڪيئن آهي. ۽ اها پاڻ کي به خبر پوندي اٿو ته اڳ ۾ مان ڪيئن هئس ۽ هينئر ڪيئن آهيان. ستسنگ ۾ اچڻ کان پوء مون ۾ ڪيترو فرق آ. اها خبر پوندو. پر اها تڏهن خبر پوندي جڏهن اسان پنهنجو روز جو پوتاميل رکنداسين. روز جو حساب ڪتاب ڪنداسين ته خبر پوندي. پنهنجي وڏائي نه ڪرڻي آ. سڀ وڏائي انهي جي آ، مالڪ جي. گڻ به انهي جا ڳايون، مهما انهي جي ڳايون اسان. اهو آهي ته اسان آهيون، نه ته اسان هجون ها ڇا؟ انهي جي صدقي اسان هلون پيا ٿا. انهي جي صدقي سڀ سڃاڻن. نه ته ڪير ڪنهن کي سڃاڻي. گروء جي صدقي هڪ ٻئي کي سڃاڻون ٿا نه. ته جيڪا به مهما ڳايون نه انهي جي ڳايون، انهي جا گڻگان ڳايون. انهي جو نالو وڌائڻو آ اسان کي، پنهنجو نه. پاڻ جيان ٻين جو به قدر ڪر. جڏهن تون پنهنجن اوگڻن کي جلدي نه ٿو ڪڍين ته ٻين لاء ايڏي تڪڙ ڇو ٿو ڪرين؟ ائين نه چئو ته هڪ دفعو فلاڻي ماڻهوء کي جهليم ته وري ٻيهر ساڳيو ڪم ڇو ڪيائين؟ جيڪڏهن هو ڀلجي پيو ته وري سمجهائيس، وري ڀلي ته وري سمجهائيس. ائين ڪرڻ سان تو ۾ ڌيرج وڌندو ۽ هو سڌري پوندو. ان هوندي به جيڪڏهن ان ۾ ڦيرو نه اچي ته مالڪ جي موج سمجهه. سچي ڳالهه آهي نه. هيڪر سمجهائيس، وري نٿو سمجهي ته وري سمجهائيس، وري نٿو سمجهي ته وري سمجهائيس. پر ڪاوڙ نه، غصو نه ڪيون. هڪ دفعو جهليانس ٿي وري نٿي مڃي، ساڳا ساڳا ڪم ٿي ڪري. تيڏي مهل پنهنجي من کي سمجهايون ته من توکي ستگرو گهڻا دفعا ٿا سمجهائين. گهڻا دفعا ٿا چون ته هيئن نه هل، هيئن هل، هيئن نه هل، هيئن هل. ته اسان انهن جو ڪهڙو مڃيو آ؟ ڪهڙو وچن انهن جو کنيو آ؟ ڪهڙو اوگڻ اسان پاڻ مان ڪڍيو آ؟ اهو سڀ پاڻ کي سمجهائڻو آ، ٻين کي نه. وري وري چوڻ سان چئي ٿو تو ۾ به ڌيرج وڌندو. سچي ڳالهه آ نه، ڌيرج وڌندو ني. هيڪر سمجهايونس، ٻيهر سمجهائينداسينس، ٽيهر سمجهائينداسينس ته اهو ڌيرج وڌندو نه اسان ۾ ۽ هو به ٺهي پوندو. اگر جي پوء به نٿو ٺهي ته پوء مالڪ جي موج ائين سمجهه، ان جو ڪرم اهڙو آ بس تون پوء هٽي وڃ. پر غصو ڪري پنهنجو ڪرم نه ٺاهيون اسان. هن جا پاپ پنهنجي سر تي نه کڻون. اهي ته ڪري ٿا سگهون نه ايترو ته. ڀڳتيء ڀڳتيء کان محروم ۽ دکي جيون کي سک جو سک جو رستو ڏيکارڻ ۽ سندس شيوا ڪرڻ گرمک جو فرض آهي. ڀڳتيء کان محروم جيڪو هجي، معنيٰ ڀڳتيء جي جنهن کي خبر ئي نه هجي، انهي کي هيء راهه ڏيکارڻ ۽ ان جي شيوا ڪرڻ، اهو وڏي ۾ وڏو اتم ڪم آ. وڏي ۾ وڏي اها شيوا آهي. پروپڪار آ وڏي ۾ وڏو. جيڪو هن راهه ۾ نه هجي، ان کي هن راهه ۾ جوڙيون، اها وڏي شيوا اٿو، پروپڪار آ. اهڙا ڪم اسان کي ڪرڻا آهن. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. سڀئي ٻيڙي ۾ چڙهو. هاڻي ٿورا ڏينهن اٿو، صفا ٿورا ڏينهن. وڳا وڳا درزيء کي ڏئي ڇڏيو سبڻا، تياري جهٽ ڪيو، مان ڪري ڇڏي آ. ڀيرو ڪيئن مان ڀڃان ڙي ڀينر، ڀيرو نه مان ڀڃان ڙي ڀينر، ڍولڪ ياد ۾ گار سان، او مان ته قول ڪيا لالا راج سان. ڀيرو ڪيئن مان ڀڃان ڙي ڀينر، ڀيرو نه مان ڀڃان ڙي ڀينر، قول ڪيا اٿم يار سان، او مان ته قول ڪيا لالا راج سان. واعدا ڪيا اٿم ور سان ويهي، واعدا ڪيا اٿم ور سان ويهي، او ور سان ويهي، او ور سان ويهي، ياد اٿم اهي اڃا ڙي ڀينر، ياد اٿم اهي اڃا ڙي ڀينر، قول ڪيا دادا راز سان، او مان ته قول ڪيا لالا راز سان. ڀيرو ڪيئن مان ڀڃان ري ڀينر، ڀيرو ڪيئن مان ڀڃان ري سائين جون مهرون لکي ٿڪي روڙي، لکي ٿڪي روڙي، لکي ٿڪي روڙي، ڪهڙي من مان ڪهڙا مڃاڙي ڀينر، ڪهڙا مني مان ڪهڙا مڃاڙي ڀينر، قول ڪيا ٿا مون سان، او مان ته قول ڪيا ٿا راڄ سان. ڀيڻ ڪيئن مان ڀڃان ڙي ڀينر، ڀيرو ڪيئن مان ڀڃان ڙي ڀينر، قول ڪيا رام ڪانڌ سان، او مان ته قول ڪيا لالا راج سان. ڪوئي به اڳتي وکري وڌائيندس. ڪوئي به اڳتي وکري وڌائيندس. پير وڌائيندس، پير وڌائيندس. مون تي پير نه وڃاري ڀينر. مون تي پير نه وڃاري ڀينر. قول ڪيا ڪم شان سان، او مان ته قول ڪيا ويٺي ويٺي ته ڪر نه. ڀيڻ ڪين مان ڀڃاري ڀينر، ڀيرو ڪين مان ڀڃاري ڀينر، قول ڪيا. توهان کي الڳ چئون يا ها. جنهن کي اچي نه خالي هٿ مٿي ڪجو، رڙيون نه ڪجو، ڳالهائجو نه. دادي جن جي ايتري ته پاڻ کي ڄاڻ هجڻ کپي. جو ڪير ننڊ مان اٿاري به پڇي نه ته اسان کي اچي وڃي. ته جنهن کي اچي شانتيء سان هٿ مٿي ڪجو، پوء جنهن کان پڇون اهو جواب ڏئي. پرم پوڄيه دادي صاحب ڪي جئ. دادي جن جو جنم ڪهڙي سال ۾ ٿيو هو؟ ها جنهن کي اچي اهو هٿ مٿي ڪجو. دادي جن جي ڊاڪيومينٽري جنهن ڏٺي هوندي ان ۾ هي هو. اوم شانتي. ڳالهائي نه. ڪير به نه ڳالهائي ڀلي جنهن کي اچي اهو به نه ڳالهائي. ڪنهن کي نه ٿو اچي. ڪير هڪ به نه. هنن ته لکيا آهن ته هنن کي ته ايندا، توکي گفٽ نه ملندا. دادي جن جا گهڻا اديشيه هئا ۽ ڪهڙا ڪهڙا؟ ڪرشا ڪرشا. پروپڪار ۽ اوم نام جو جهنڊو جهلڻ معنيٰ سائين پرچار ڪرڻ. تاليا. دادي جن سائين لئڻا رام سان ڪهڙي سال ۾ ۽ ڪٿي مليا هئا؟ دادي جن سائين لئڻا رام سان ڪهڙي سال ۾ ۽ ڪٿي مليا هئا؟ ڀئي ڏاڍي ويڪ آ راجڪوٽ جي سنگت ته ٻاهر ته ايڏو نالو اٿو بس خالي نالي ۾ نيال آهيون. ديدي ها چئو ها چئو کنڊوا کنڊوا نه. ڪوئي آهي؟ نه. چؤ. 1931 ۾ جوناڳڙهه ۾. اڌ سچو اٿئي اڌ غلط اٿئي. ڪنهن کي اچي ٿو؟ 1953 ۾ جوناڳڙهه ۾. لالا دادي جن کي ڇا چوندا هئا؟ دادا. سائين لالا راج. سائين لالا راج دادي جن کي ڇا چوندا هئا؟ ريٽا. ترشا. پنڪي. ڪير اچو ڪير؟ ڪنهن کي اچي ٿو؟ ويري گڊ ويري گڊ اچو هليا. مان به من ۾ چيو. سائين لالا راج سٺي چوندا ها دادي جن کي، ڇو جو ننڍپڻ ۾ ئي ويراڳ لڳل هئن. سنسار ڇا ٿيندو آ اها هنن کي خبر ئي ڪونه هئي. ماسي مان به من ۾ چيو. من ۾ چئي اهو نه هلي نه. دادي جن چوندا هئا جنهن جو وهنوار شڌ ان جو. چئي ڇڏيائين نه مان ڇا پڇيو. ٻاهر ٻاهر اچي ٿي. ٻيو ٻيو. ڀري پيٽ ڀڳوان ملي ته. پٺيان ڪير آهي؟ چندرا. هيڏي ٻاهر ڏس ڪير آهي ٻاهر. چندرا آنٽي آهي. توهان ٽنهي کان ڪانه ٿا پڇو. ميرا ميرا. مندر ٽڪاڻن جي پوء ڪهڙي ضرورت؟ نه. غلط. نيلم چندرا آنٽي ۽ خوشبو. ٻيو ڪير ڪانهي هيڏي؟ اي آنچل اچڻ تي. چندرا نه. آنچل آنچل. ها آنچل چئو. ڀري پيٽ ڀڳوان ملي ته بک ڪڍڻ جي ڪهڙي ضرورت؟ تاليا. آنچل. گفٽ وٺ. دادي جن. دادي جن ڪنهن جو پري روپ هئا ۽ ڪيئن؟ ڪنهن جو پري روپ هئا ۽ ڪيئن؟ او ميگهنا ۽ ڀاڀي. ها ڪيئن خبر ڪانهي ته پوء بس. دادي جن بابا ٻڍا صاحب جو پري روپ آ ڇو ته سڀنين سان اهي گڏ ويا سائين. گڏ رٽن ڪيون سڀني سنتن سان گڏ رٽن ڪيون. ها ميگهنا کي ٽي سکي ٻڌايو اٿئي. پوء ائين ته وري رجني. پراڻي هجي ها نه ته نه ڏيونس. نئين آ ايترو ٻڌايائين نه. ڌيان ڏنائين ها ۽ ٻڌايائين ايترو بابي ٻڍي جو ڀئي واهه. پنهنجن کي ته خبر هجڻ کپي. ٻه ٽي اچن ته ڀوڳ ٿئي. چوڻ ڀوڳ. پروپڪار وارو بچي. اچي پيو پوء ڪنهن چئي نه ٻڌائي. ڪنهن چئي ڇا؟ ڇا کپيو ديدي؟ ها ڪنهن کي ايندو هجي اهو ته مان ٻڌائي ڇڏيان. اهو ڪنهن کي ڪونه ايندو. دادي جن جي ماتا پتا جو نالو ڇا هو؟ دري آنٽي اٿندو ٿي ڳالهائي. دري. پتا جو ته ايندو ماتا جو. عيشي توکي مان لکي ڏنو هو. ماتا کان پڇو. ها مان توکي لکي ڏنو هو. چانس ڏي ته هاڻي هنن کي ڀليل جڏهن ٺاهيو ته جيجي کان لکايو هو. ماتا جو نالو جمنا ٻائي هو. اوچتو ريکا ٺاهين. عدد ڪو ڪيون ٿا. اهڙو ڪونه ڏٺو لالا راجه جهڙو، اهڙو ڪونه ڏٺو لالا راجه جهڙو، جيڪو ايندو اسان جي اڱڻ ۾، جيڪو ايندو اسان جي اڱڻ ۾، سکڙا ويندا سکڙا ايندا تان جي اچڻ سان، سکڙا ويندا سکڙا ايندا تان جي اچڻ سان، مان هيرا موتي گهوري ڇڏيا تان جي اچڻ سان، مان هيرا موتي گهوري ڇڏيا تان جي اچڻ سان، او دل ۾ ڏاڍي خوشي ٿي آ تان جي اچڻ سان، او دل ۾ ڏاڍي خوشي ٿي آ تان جي اچڻ سان، مان هيرا موتي گهوري ڇڏيا تان جي اچڻ سان، مان هيرا موتي گهوري ڇڏيا تان جي اچڻ سان. تان گوري گوري وڃان ٿو تان واري وڃان ٿو تان گوري گوري وڃان ٿو تان اوم سائين لالا راج پيار نهاري وڃان ٿو تان سائين لالا راج پيار هاري وڃان ٿو تان وڃان ٿو تان گوري گوري وڃان ٿو تان واري وڃان ٿو تان گوري گوري وڃان ٿو تان سائين راج پيارا بلهاري وڃان ٿو تان سائين راج پيارا بلهاري وڃان ٿو تان ڇايان سجايان ميڻ مٿو ڇايان ۽ تيج گلن جي سجايان پائي جهمريون چمڪايان بلهاري وڃان ٿو تان پائي جهمريون چمڪايان بلهاري وڃان ٿو تان بلهاري وڃان ٿو تان گوري گوري وڃان ٿو تان واري وڃان ٿو تان گوري گوري وڃان ٿو تان سائين راج پيارا بلهاري وڃان ٿو تان منهنجا سائين راج پيارا بلهاري وڃان ٿو تان. زبردست زبردست مستا مستا زبردست مستا مستا زبردست شير مستا سائين مستا شير مستا سائين مستا جيئي جيئي سائين جيئي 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 سائين جيئي شير جيئي سائين جيئي شير جيئي سائين جيئي 1 2 3 4 سائين جي ڪي جي جيڪار 5 6 7 8 سائين جي هماري ساٿ 9 10 11 12 سائين جي هي سب سي پيارا 13 14 15 16 سائين جي هي سب سي بولا 16 17 18 17 18 19 20 سائين جي هماري بيچ 21 22 23 24 سائين جي هماري چوائس Twinkle twinkle little star سائين جي هي سپر اسٽار East اور ويسٽ سائين از the best ڪٽهڙي ۾ سيرو سائين اسان جو هيرو ڪٽوري ۾ پاڻي سائين اسان جي راڻي ڪٽوري ۾ کجور سائين حضرت حضور تبلي پي راج هي ايسا گرگل راج راج هي هي دلون ڪا راجا هي ايسا گرگل راج هي دکون ڪي ڌار هي ايسا لينا راج هي سي ڪاٽي هار هي ايسا لينا رام هي سچي تارن هار هي لالا راج هي جگو تارن آئيگا راج آئيگا جگو تارن آئيگا لالا راج آئيگا آئينگي آئينگي جگتا صاحب آئينگي آئينگي جپائينگي نام جپائينگي خوشيان ديني والي خوشحالي تمهاري هماري خوشيان ديني والي دادي خوشحالي هماري همت ديني والي دادي خوشحالي هماري سب پي ديا برساني والي خوشحالي هماري سب پي ديا برساني. फुरना लेके जाएंगे, दादी दीदी आएंगे, फुरना लेके जाएंगे। मस्त मस्त जबरदस्त मस्त मस्त जबरदस्त मस्त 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 जबरदस्त मस्त मस्त जबरदस्त। मुंहिंजे ॿचड़नि ते कर। मुंहिंजे ॿचड़नि ते करियासीं सगुरु तोखे घर में घुराईंदसि। मूं ते बाबा तूं कर आशीष, गुरु तोखे घर में घुराईंदसि। ओ मुंहिंजा ई बचड़ा तुंहिंजा ई आ पंहिंजी ओ माता संगत घुराईंदसि। ओ गुरु तोखे घर में घुराईंदसि, मारी संगत खे घुराईंदसि। ओ गुरु तोखे घर में घुराईंदसि, मुंहिंजे बचड़नि ते करे आशीष, गुरु तोखे घर में घुराई। जोड़े जी जोड़ चोई जोड़िया, तूं निभाए जे नंगड़ो खिलंदे ख़ुशीअ मां ॾिसां हमेशा, महर जो खपे तुंहिंजो अचड़ो। मत काबू कराईंदसि, ओ गुरु तोखे घर में घुराईंदसि, माता प्रसाद फेरायूं न अञा। घुराईंदसि, ऐं दादी ओ गुरु तोखे घर में घुराईंदसि। दादी जन अवतार, हुआ दानी दिलदार, दानी दिलदार, अॼु दादीअ जो नालो अमर थी वियो, अॼु दादीअ जो नालो अमर थी वियो। में शरीर में जनम वरिताऊं, माता पिता जी गोद भरियाऊं। सिंध में शरीर में जनम वरिताऊं, माता पिता जी।